والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم وبالله نستعين. خيرا خواندنا سه آیت قرآن ات نویجه دا. چونکی پیغمبر علیه الصلاة والسلام گلک جا بوما فضل قرآن دیارت کد، یعنی بلی هر حرفه که بده خیرانه، بله هکرت نویجه دا بتنه تو سه آیتا بخوینی گوه خوب ده که خیرای چنده. ابي هريرة راضي بينا خود السر بتدبيجت پیغمبری گوت عليه الصلاة والسلام: أيحب أحدكم إذا رجع إلى أهله أن يجد فيه ثلاث خلفيات عظام سمان؟ پیغمبری گوتان عليه الصلاة والسلام: اره ایک شو حسد کد ادوید دم بزفرت مالاخو کت مالاخو و ببیند سه حشتریت مزن اوه دو گیان تیرگوشتت قلو. صحابی چد بیجن؟ قلنا نعم. بیجد مگوده بله یا پیغمبر خوده، یعنی اوه تشتک خوشه دم مرو بزفرت مالا خو سه حشتراته و ببینه تو اوه قلو و مزن. حتی نو که ایکش ما بزفرت مالا خو ایک بیجد اوه کسی که کیلو گوشتی بود بخیر اینای بار که ده کیفات اید با تو چد بیجی تو بزفری ماله تو سه حشترت اوه قلوت مزن ببینی ده چند کیفات اید. پیغمبری چو گفت علیه الصلاة والسلام: فثلاث آیات يقرأ بهن أحدكم في صلاته خير له من ثلاث خلفيات عظام سمان. رواه مسلم. پیغمبری گفت علیه الصلاة والسلام گفت سه آیت یت قرآن پیروس ایکشوا وان هر سه آیتا بخوینتت نویجا خدا بیجت خیرتره اجوان هر سه حشترت قلو و مزن و تیرگوشت. سعکه سه آیت قرآن بتنه دم انسان نویجه دا بخوینت خیره حوصا مزن بگهته. تو چد بیجی اوه هفت آیت بخوینت، تو چد بیجی اوه 10 آیت بخوینت، تو چد بیجی اوه صفحه که بخوینت، اوه جزء که بخوینت کاده چند خیر گهته الدف خود تعالی. بجا دم ما بوید خیرت مزن بگهن ما دم ام نویجه بکن بلا ام قرآن تیدا بخوینن. هکر سه آیت بن خیرتر بد اجوان هر سه حیشترت مزن کو اوه تر گوشت و قلو هر وصاب دو گیان شوان خیرتر بد تو چد بجی ایک 10 آیتا بخویند، ایک 20 آیتا بخویند. بجا اوه جی فضله که خود تعالی دایمه ام جی دم نویجه بکن بلا قرآن تیدا بخوینن اوه فضلک مزن ده گهتمه. دعاش خود تعالی کم خود تعالی وی خیره هنه برسقی ما بکد و ما دیر بکتش هر خلطیه که و نباشیه که. آمین آمین والحمد لله رب العالمین.